ويصراو مشاكل حتى واحد ما يقدر يحلهم. ويالو سلعي لحقتها. كمية كبيرة تاع مخدرات دخلت العنابة. عندي l'allergie من الحشرات. وكي ننسف انا اجبدوا الدراهم. يا اختي خلاص، يا اختي هي اختك خلاص. راقد. هاي شهادة. واش من شهادة؟ وانت قريتي في الجامعة، اي شهادة باللي انت كنتي في الحبس. قلت لك سفيان لا، انا اللي نحكم. حتى خالده ويشوف معاك. ايه انا باباكم، انا يماكم، ونقدر نكون اكثر. خلاص ما تقلقش روحك، نقيت كل شيء. كيفاش نقيتي كل شيء؟ désinfectيت وغسلت كلش. فهميني كيفاش درتي؟ نشا للنظافة العميقة بأقوى تكنولوجيا ألمانية يتغلغل أعمق لإزالة أعمق البقع بلا ما يتلف القماش. تابعوا مسلسل يما برعاية أوريدو. أوريدو عيش الإنترنت. ولا غير يا ساره غير راه غايطني على بالك، تقول راه رافد كاع هموم تاع الدنيا فوق كتافو. ما ربحش عليك ملي دخلتي لهاديك الشركة تخربتي على طول. شنو حبيتي ديري بلاصتي؟ واقيل عندك شك بلي حبيت نديرلك بلاصتك. شوفي مالك، نحبك ونقادرك، بصح كي تعلق الامور بالمدير ديالك وانا نسمع فيها وجاي. استناي استناي. الو الو، كاش ما تحتاج، كاش ما ندير لك. كملتي لي تاع العمر اللي قلت لك عليهم؟ oui. باش نديهم السفر قبل ما نتبلع. تحب même وكان انا نديهم حتى للسفاره، y a pas de souci. شاطرة. هيا دوكا هذا واش يقدر يكون عنده problème في حياته؟ شباب، عنده دراهم، قاري، شركات. وشنو زعما حبيب يبدل طوموبيل ما لقاش la couleur؟ لا غير داير. الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، الصلاة هي الفلاح، قد قامت الصلاة، الله أكبر الله أكبر، لا إله إلا الله وحده لا شريك له. الله أكبر. السلام عليكم. السلام عليكم. استغفر الله استغفر الله، راح يرجعها لي ديسكوتيك. يا طفلة، هذه دار ولا بار؟ طفي الموسيقى. اسمح لي بابا. استغفر الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. إيه ذهبونا الصلاة. الله أكبر. الله أكبر. اسمها نبيلة. اسمها نبيلة. من حبس الحراش. كنت عندك معنا في الحبس. ال gardienne هي اللي صورتك. نعيط لك على الملف هذاك، ما صبناش les archives عندنا. المراة هذيك jamais كانت عندنا. انت هو الحكاية كاملة. حبيت نحكي لك. احكي لي بابا. انا ولدت في الحبس. اديتك معايا كان في عمرك عامين. على خاطر انا بعتك النصيره. حوس على موليك، حوس على موليك. كي حلوا الكابة لقاو فيها المخدرات. هي قالت لنا باللي ماتوا. اذا كانت حيه ولا ميته هذيك حاجة اخرى، انا ما على باليش. وقف في الباب، ما صح حتى واحد، صح حتى غلطة. Activé، جيب سلعة وتبعني. Activé activé، هيا. هيا، ما نسحق حتى جرام في الارض. صار عليك معلم، ماشي الاولى هاي الكبير. هيا activé activé activé. بعد بعد صاحبي، بعد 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 بعد. السلعة دي لازم تلحق قبل الفجر. شد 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 شد. السلام عليكم. السلام ورحمة الله. دار رضا الحاج. نعم. شكون انت يا الاخت؟ انا مرته. راه هنا، راه في البيت. علاه؟ من فضلك اختي، لا راهو في البيت عيطي له، عندنا امر بالقبض عليه. علاه واش دار؟ من فضلك اختي عيطي له، خلينا نديروا خدمتنا. لو كان تقولي على بالي هو يدير التبهديل وما يعرفش، لو كان غير تقولي واش دار. من فضلك اختي عيطي له، من بعد نفهمو كل شيء واش دار. راهو داخل. شوفي الاخت، الزوج ديالك راهو يقوم بالنصب والاحتيال على عازبات وقاصرات، راه يوعدهم انه يزوجهم مقابل مبالغ هائلة، ومن ذلك كما كان لا زواج لا والو رفعوا قضايا ضده وعندنا امر بالقبض عليه. سمحي لنا الاخت. صباح الخير عمي احمد. صباح الخير. Allô oui ماما، توحشتك ماما. انا توحشتك ماما، وخاوتي وش راهم؟ الحمد لله. سلمي عليهم بزاف بزاف وقولي لهم بلي توحشتهم. ما بيا والو ماما، ما بيا والو. Sûr sûr توحشتك، هذا ما كان. لا لا يما، الوحش بركي هدرت معاك، هذا ما كان. انتي معلاش ماشي انتي اللي تجي هكا منها تروبوزي شوية وتقعدي معايا؟ لا لا يما، انا ما نعاودش نولي لتما. على جالو، على جالو ما نزيدش نجي لتما يما. معليش يما، نخليك عندي خدمة ومن بعد نعاود لك. إذا مش تهدر غير روح. وقيلا نروح. يا تروح يا تريح بلا ما تهدر، خير واحدة فيهم في زوج. أنا إذا ما نهدرش نروح. أروح أرجع. ارجع اقعد، ما كملتش الهضرة تاعي. ورحت la secrétaire. La secrétaire راهي في l'étage دير في ال dossier اللي عطيته لها نتايا، انت ريح ما تخدمش، وحنا نديرو كل شيء في هاد الشركة. علاش راك تعيط؟ شبيك؟ ها؟ غير انت اللي تهدر ياك، حنا ما نهضروش. تحب تحط كامل الناس وتخطب عليهم، وحنا نسمعوا برك. يا خويا كنت politicien وهنيتنا وهنيت روحك. Politicien ها؟ سما كاع وليتو تفهموا ولا خالد هو الغلط. وحكيت les bus تاع تونس؟ علاش les bus تاع تونس يروحوا retard؟ يا خالد البيس بعتو révision ورايح voyage باش ما يطيحناش en panne. معليش révision في الليل ماشي في النهار سفيان. واش راك دير؟ يا خويا غلطة تاعي اسمح لي. La prochaine fois تندار في الليل. ماشي مشكل. صح. Alors on va confortant sa dimension de festival engagé, vous allez nous parler maintenant de la 70e édition de la Berlinale. C'est à Berlin bien sûr qui a rendu son verdict. Oui, c'était hier soir, le jury présidé par Jeremy Irons, que vous allez voir ici tout à droite, a décerné l'Ours d'Or au réalisateur iranien Mohammad Rasoulof pour son drame There is no Heaven. En l'absence du principal intéressé, interdit de quitter son pays, il était représenté par le producteur de ce long métrage sur la peine de mort, un sujet tabou en Iran. Et parmi les autres films récompensés, l'historique, une comédie française apparemment sur nos habitudes numériques, l'Ours d'Argent. روحي الفيستار فدي واش خصك؟ نحتاج بزاف. وشحال بزاف؟ 50 مليون. 50 مليون واش ديري بها 50 مليون؟ ما وقتاش تحوس واش ندير بالدراهم؟ Alors là من وقتاش تحوس عليا انا واش ندير؟ OK dans ce cas روحي عند باباك العزيز، هو اللي يمد لك 50 مليون. هو à la base jamais يسقسى على دراهم وراحو. غزالي هرب في الصحراء ريتوش يا صيادة وسط عيونك أحلى سودة. وعيونه كحلة رجادة. ريتوش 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 ياه ياه يا صيادة. وغني لي شوي شوي وغني لي وخد عيني، غني لي شوي شوي وغني لي واخد عيني، شوي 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 وغني لي غني لي خد عيني. ماني الله يبارك تغني تاني. وعلاش حسبتيني امي ما نغنيش؟ حاشا ما قلتهاش. يا بنتي نغني ونضرب البيانو وندير la danse classique. La danse تاني؟ Bien sûr كنت ندير الكونسيرفاتوار كنت صغيرة، كنت ندير la danse classique. قعدي قعدي، ها قعدي نوري لك. وريلي. قعدي نوري لك، نوري لك كيفاش كنت ندير. شوفي les battements tendus 1 2 3 4 balancez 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 et hop et 1 et 2. Et oui ma fille، واش عبالك يا بنتي؟ يا بنتي غير كي تزوجت زوجوني بواحد المدير. إيه واش تحبي، كان عنده poste مليح الحق تاع ربي، ومنعني حبسني في الدار، قال لك انا نخدم وانت قعدي في الدار، قعدت نربي في الدراري. مالك تقولي ما نعرف والو، نعرف كلش. راني نشوف. ايه زمان واش تحبي، جازوا ليا كل وقت ووقته. صح. في ألف طريقة تواجهي فيها البقع، بقع صعبة وما بتنشال، بقع عميقة وما بتروح. شو ما صار عندك طريقة واحدة. نشا للنظافة العميقة بأقوى تكنولوجيا ألمانية يتغلغل أعمق لإزالة أعمق البقع بلا ما يتلف القماش. لأحسن نظافة. كاع les passeports واجدين ب les visas كانوا خاصيني هادو، راني كملتهم. كي تاع مصر وجدت لهم كاع les quittances، كلش راه واجد، نقدروا نتكلوا على ربي. سما وصلوا les voyageurs لحقوا كامل، كان خاصني واحد كان حاصل في circulation، بعد شوفير يجيبو راه الحق. كيران تاعنا وصلوا ça fait 2 heures من هنا. OK هاكي شوية démarrer. واش خالد؟ واش سفيان ça va؟ الحمد لله. مازال ما démarra ش ال car. نص ساعة كلش يكون واجد. تبلعتنيش سفيان. ما تبلعتنيش، لازم ي démarrer يخف روحك. خلاص قلت لك امورك هانية، انا ندبر راسي. ندبر راسك. اتهلا. صح سفيان. صباح الخير عليكم. سمحوا لنا على ال retard، ال bus تاعكم راهو يستنى فيكم. Vous allez partir tout de suite. Je vous souhaite bon voyage. Bon voyage à tous. Alors les bagages ديالكم راهم يستناو فيكم في البوس تاعكم، vérifiez برك بلي ما نسيتو والو، والله يسهل. الله يسهل. Bon voyage. عمي احمد. نعم. تقدر تروح تعاونهم؟ الله يبارك. اسمعني مليح، تقعد معايا في التليفون غير تلحق الحدود تلقى صاحبنا يستنى فيك، فهمت؟ ما نسحق حتى غلطة. هيا اتكل على ربي. ان شاء الله. مالك؟ سي سفيان. Ça va؟ Ça va الحمد لله. اليوم ما عندك حتى قالب تفطري معايا. مع ال retard اللي داروا البوس البارح تاع تونس، سي خالد ماهوش مليح اليوم، تما اللي يغلط يخلص، وانا قريت حتى وجدت معايا ساندويتش. problème تاع البارح ريقليتو، les voyageurs لحقوا الحدود ولوتيل على بالهم. او جاي نهارك. واش راكي ديري؟ راني نحضر القهوة ماني. ما عندكش وين تروحي اليوم؟ علاه؟ لازم نحكوا الحيوط، رمضان قرب ونحكوا الارض. دورك فهمت علاش مالك راحت عند هذاك المهبول تخدم. شكون راهي تخدم عند المهبول؟ مالك. وعلى مالك راهي تخدم عند مهبول؟ ماني كي نقول لك مهبول ماشي معناتها مهبول تاع الصح. إيه مالا وشنو؟ معناتها يحب يخدم بزاف، هذا ما كان. مالا هو عنده الحق، مالا انا تاني مهبوله كي حبيت نحك الحيوط. عاد سربي لي قهوة يرحم والديك، سربي لي، هبلتوني. هلا صحيتي، جيبي لي هذاك السكر. واش راكي ديري مالك؟ راني نخدم سي خالد. راه عليك الحال، حطي لي في يدك وروحي تروحي. معليش نكمل باك هاد ال dossier وندخل. لا معليش كملي غدوه. OK، اما لا نسنا برك البوس تاع تونس يلحق وندخل. هذه خدمة ديالي ماشي مشكل، وماذا بيا تجي غدوه بكري وتجي en forme باش نكملوا ال groupe اللي مازال. وانت ما تحتاج والو سي خالد. سلامتك. ما تطوليش. هادي Bonsoir خالد. خالد. Coucou خالد، ça va؟ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. مليحة الواحد كيستغفر على بالك. واش تحبي؟ على جيتي؟ جيت عندك نشوفك كيفاه ولا جيت واش تحبي. قلت لك روحي عندي. لا لازمني نجيب بال rendez-vous واقيلا. واش تحبي؟ مازال يا اخي نقعد. اقعدي فيها. احكم عليا تعال déjà. Ça va؟ مانيش مليح. علاه؟ روحي اختي يرحم باباك خليني نرتاح. انا اللي نريحك. نرتاح كي يموت في قبري وتجي تفرشي لي الورد وترتاحي انت ونرتاحوا كامل. نعم بعيد الشر عليك حنوني، كي تموت انت انا شكون يبقى لي؟ استغفر الله العظيم. اوه عيتيني على بالك، قلت لك صاي بيني وبينك، قلت لك في التليفون، قلت لك درك، قلت لك المرة اللي فات اللي بيني وبينك مريم صاي. علاش صاي؟ علاش صاي؟ حابة نعرف انا علاش ما راكش حاملني؟ كبرت واستعقلت. عاصمة بكري كنت تلعب تمسخر بيا. اسمع تلعبيش الدور تاع ال victime. ماشي انا اللي جيت لداركم وديتك بالسيف، كنت تجي عندي وفرحانه. OK؟ زعما انت ما كنتش تفرح، كنت تموت بالفرحه. كنت نفرح بكري، mais دركا يجي غير وجع الراس منك. وزيد خوك قبل ما نعرفو دركا وصاحبي ويخدم معايا، هذه فهميها مليح. هذا خالد عبد الرحمن. قلت لك تحبس تحبس. Oui ساره. Oui مالك. Oui واش بيكي مقلقة؟ راني بان مقلقة. Imagine شكون جات دوكا في البيرو. تقوليليش مريم؟ والله غير هي جات، ما فهمتش واش جات دير دوكا. تقول ما عندهاش دار على بالك، جاية في وسط الليالي. باينة جاية سكرافيك. Oui allô، كيفاش الحظ déjà؟ رحت طاير يا حبيبي. لا لا احبس احبس احبس، وما نص ساعة دير قهوة هكذا ما نحلبوهاش. هيا OK صح، هيا صح عليك. اسمعي ما تخليش وحده معاها. حبيت بصح ما قدرتش. شوفي عاودي طلعي قولي له بلي تحقيه في الخدمة، غير قعدي تماك. زعما بلد ما تخليش وحده معاها. عندك الحق صح. وراكي واش راكي ديري؟ لا راني برا، راني نستنى في طاكسي. لا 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 واش راهم يديروا دوكا؟ واش راهم يديروا؟ زعما برا ما قدرتش نشوف، ما متواخي ما قدرتش نشوف. على بها لازم تدخلي الداخل وتقعدي معاهم، هي صامته انت صامته اكثر منها. زعما تصدمي وما تخافيش. انا نحبك توري لها مالك واش تسوى. OK خلاص دوك نعاود لك ونقول لك واش درت. صح. مازال تجيني انا خلاص. Je pense كاين باب non؟ ما كيش تشوفي بلي كاين باب؟ Sauf الا ما عندكمش باب في داركم، ça c'est autre chose. ما نجاوبكش احتراما لسي خالد. مريم ما نسمحلكش تعطي مع الخدامة بهاد la façon. Attention. راك تموناسي فيا على جال. احترمي نفسك. مش انتي اللي تعلميني الاحترام. ماناش في حمام هنا كرامة. واش تحبي انتي مالك؟ سي خالد ما تنساش بلي عندك اجتماع وراهم يستناو فيك في ال restaurant وتقلقوا شوية. هما. واحد اللفعة سمية، يا أنا يا انتي يا أنايا. انا عندي contrat، انتي تخدمي هنا. برا برا. كي خرج السي خالد المعلم تاعي، انا اللي نغلق الباب موراه، تما انتي اللي تخرجي. اكيد تحوزي فيا. Non, jamais, jamais, jamais. Par contre فكرتيني في عفسه. سي خالد ما يحبش الحشرات. OK مالك، معليش.